قانداق قىلىپ تۈرك بايرىقىنى نامايىش مەيدانىدىن ئېلىۋەتتىم؟ ئاپتورى: ئابدۇرېھىم غېنى ئۇيغۇر. قاشا مەھكەم بولسا، تۈلكە كىرەلمەس. ئۇيانغا باق، بۇيانغا باق. سەھەر تۇرۇپ، خوشناڭغا باق. ئۇيغۇر خەلق ماقال-تەمسىلى. مەن گوللاندىيەگە كەلگەندىن بۇيانقى قاتناشقان نامايىشلىرىمدا، تۈركلەر ئۆزىنىڭ بايراقلىرىنى كۆتۈرۈپ، بىزنىڭ نامايىشقا قاتناشسا، بەك ئىچىم سىقىلاتتى. گەپ قىلاي دېسەم، گەپ قىلىشقا جۈرئەت قىلالمايتتىم. چۈنكى نامايىشنى ئورۇنلاشتۇرغانلار تەشكىلاتلار بولغاندىكىن، مېنىڭ گەپ قىلىشىم پۇتاقچى، ھەممە ئىشقا ئارىلىشىۋالىدۇ دېگەندەك قۇرۇق تۆھمەتلەرگە قېلىشتىن ئەنسىرەيتتىم. لېكىن بۇ قېتىم ئۆزۈم ئورۇنلاشتۇرغاندىكىن، ھەممە ئىشقا غەيرىتىم ۋە قەتئىيلىكىم ھەمراھ بولدى. ئالدىنقى ھەپتە ئامستېردام دام مەيدانىدا يالغۇز كىشىلىك نامايىش قىلغانلىقىمنىڭ بىر يىللىق خاتىرە مۇناسىۋىتى بىلەن ئۆتكۈزگەن پائالىيىتىمگە بىر قانچە تۈرك قېرىنداشلارمۇ ئىشتىراك قىلغان ئىدى. پائالىيىتىمگە كېرەكلىك ياڭراتقۇ ۋە مىكروفون، ئورۇندۇق قاتارلىق نەرسىلەرنى تۈرك مەسچىتلىرىدىن سورىسام، ئۇلار ھەقسىز ئىشلىتىشىمگە ئىجازەت بەردى. ئېچىلىش مۇراسىمىدىن كېيىن پائالىيەتلەر جانلىنىپ كېتىشى بىلەن، تۇيۇقسىز ئاي يۇلتۇزلۇق كۆك بايراقنىڭ يېنىغا قىپقىزىل تۈرك بايرىقىنىڭ ئېسىپ قويۇلۇشى مېنى ھەيران قالدۇردى. دەرھال تۈركىيە بايرىقىنىڭ يېنىدا تۇرغان تۈركتىن: «بۇ بايراقنى كىم ئېسىپ قويدى؟» دەپ سورىسام، «بىز تۈرك بولۇش سۈپىتىمىز بىلەن ئۇيغۇر قېرىنداشلارنى قوللايمىز. شۇڭا سىلەرگە يېقىنچىلىق قىلىپ، يىلتىزى بىر بولغان بۇ بايراقنى ئېسىپ قويدۇم. يەنە بىر قانچە دانە بار. بۇنىمۇ ئاسايلى» دەپ، سومكىسىدىكى بايراقلارنى چىقارغىلى تۇردى. «توختا، قېرىندىشىم» دەپ، ئۇنىڭغا چۈشەندۈرۈشكە باشلىدىم. تۈركىيە بولغان بولسا، سەن دېگەندەك تۈرك بايرىقىدىن قانچىلىك ئاسساڭ مەيلىتى. لېكىن بۇ گوللاندىيە. مەن بۇ دۆلەتنىڭ پۇقراسى بولغاندىكىن، چوقۇم گوللاندىيە بايرىقىنى ئېسىشىم كېرەك ئىدى. ئەپسۇس، ئۇنىمۇ ئېسىپ بولالمىغانتىم. مەن بىر تەشۋىقاتچى بولۇش سۈپىتىم بىلەن، ئاي يۇلتۇزلۇق كۆك بايراقتىن باشقا ھېچقانداق بىر دۆلەتنىڭ بايرىقىنى ياكى مەلۇم بىر ئىدېئولوگىيەگە ۋەكىللىك قىلىدىغان بايراقنىمۇ ئاسمىدىم. شۇڭا سېنىڭ بايرىقىڭنىمۇ ئاسمايمەن، دەپ لەپىلدەپ تۇرغان تۈركىيە بايرىقىنى ئېلىۋەتتىم. بۇ ئىشلاردىن ئەجەبلەنگەن باشقا تۈركلەرمۇ، «ئېلىۋېتىشىڭنىڭ ئورنى يوق. تۈركنىڭ تۈركتىن باشقا دوستى يوق. سەن ئۆزۈڭنىڭ تۈركلۈكۈڭنى يوشۇرغان بىلەن، ياۋروپالىقلار بەك ئوبدان بىلىدۇ» دەپ، ماڭا ئىدىيىۋى تەربىيە ئىشلىگىلى تۇردى. دېگىنىڭ توغرا. مەن ھېچقاچان تۈركلۈكۈمدىن ياكى مۇسۇلمانلىقىمدىن تانمايمەن. بەلكى پەخىرلىنىمەن. چۈنكى ئاللا مېنى ياراتقاندا بۇ ئىككى سۈپەت بىلەن ياراتقان. لېكىن مەن تەشۋىقاتىمدا تۈركلۈكۈمنى ۋە مۇسۇلمانلىقىمنى ئەڭ ئالدىدا ئىپادىلىمەي، بەلكى ئىنسانلىقىمنى ئەڭ ئالدىدا ئىپادىلەپ، تۈركلۈك ۋە مۇسۇلمانلىقىمنى قەلبىمدە بىلىپ كېلىۋاتىمەن. شۇڭا ماڭا ھېسداشلىق قىلىۋاتقانلار ۋە مېنى قوللاۋاتقانلار مۇسۇلمانلار ۋە تۈركلەر ئەمەس، بەلكى گوللاندىيەلىك ئىنسانپەرۋەر ئىنسانلار. بەلكى مېنىڭ فېيسبۇك سەھىپەمدە كۆرگەنسەن. ھازىرغىچە بىر قانچە گوللاندىيەلىك ئىنسانپەرۋەرلەر مەن بىلەن بىللە نامايىش قىلىۋاتىدۇ، دېسەم، ھەئە، كۆردۈم، قايىل بولدۇم، دەيدۇ. ئۇلار ماڭا، بىز ئەمەلىي ھەرىكىتىمىز بىلەن سېنى قوللاپ، 70 كىلومېتىر يول بېسىپ، سېنىڭ نامايىشىڭغا ئاۋاز قوشۇپ، نامايىش قىلىشىپ بېرىۋاتىمىز. گوللاندىيە ساڭا ۋەتەنداشلىق بېرىپ، سېنى بۇ مەيداندا نامايىش قىلىش ئىمكانىيىتى يارىتىپ بەرسە، سەن نېمە ئۈچۈن گوللاندىيە بايرىقىنى ئاسمايسەن، دەپ باقمىدى. بۇ نېمە ئۈچۈن بىلەمسەن؟ دېسەم، گەپ قىلماي، گېپىمگە قايىل بولدىمۇ، بايراقلىرىنى ئاستا سومكىلىرىغا سېلىپ قويدى. يەنە ئاستا كۆڭلىنى ياساپ دەپ قويدۇم. ئابى، كۆڭلۈڭنى چۈشىنىمەن. سىياسەتنىڭ ئالدىدا مىللەت، دىننىڭ قىممىتىدىن مەنپەئەتنىڭ قىممىتى ئەڭ ئالدىدا تۇرىدۇ. سەئۇدى پادىشاھى خىتايغا بارغاندا، خىتاينىڭ شىتىدا قۇرغان جازا لاگېرىنى قوللىدى. ھېچقانداق مۇسۇلمان دۆلەتلىرىدىن ئۇيغۇرلار بىزنىڭ دىنىي قېرىندىشىمىز ئىدى، قىيامەت كۈنى ئاللانىڭ ئالدىدا قانداق ھېساب بېرەرمىز دېگەننى ئويلىماي، كۆز ئالدىدىكى مەنپەئەتنى ئويلاپ، خىتايغا قارشى ئۇيغۇرلار ھەققىدە گەپ قىلمىدى دېسەم، ئەۋەت ئابى، ئەۋەت. ئەرەبلەرمۇ ئوسمانلىلار ۋاقتىدا بىزگە قارشى قوزغىلاڭ كۆتۈرگەن، دەپ مېنىڭ سۆزۈمنى قۇۋۋەتلىدى. تۈرك بايرىقىنى ئېلىۋەتكەنلىكىمنى كۆرۈپ تۇرغان بىر قانچە ئۇيغۇرلار ھەقىقەتەن خۇشال بولدى. بىز نامايىشقا چىققاندا تۈرك بايرىقىنى كۆتۈرۈپ چىققان تۈركلەرنى كۆرسەك، تۈرك بايرىقىڭنى كۆتۈرمە دېيەلمەي، ئىچىمىز تىتىلدايتتى. لېكىن بۈگۈن سەن دادىللىق بىلەن چېدىرنىڭ كىرىش ئېغىزىدىكى تۈرك بايرىقىنى ئېلىۋەتكىنىڭنى ئۆز كۆزىمىز بىلەن كۆرۈپ، ھەقىقەتەن ساڭا قايىل بولدۇق، دېدى. شۇڭا ياۋروپادا نامايىش قىلىۋاتقان قېرىنداشلار، نامايىش جەريانىدا تۈركلەر بايرىقىنى كۆتۈرۈپ نامايىشىمىزغا قېتىلسا، چىرايلىقچە گەپ قىلىپ، تۈرك بايرىقىنىڭ ئورنىغا كۆك بايراق كۆتۈرۈشنى تەۋسىيە قىلساق. نامايىش شەرقىي تۈركىستاندىكى ئاۋازسىز خەلقىمىزنىڭ ئاۋازىنى ئاڭلىتىش بولغاندىن كېيىن، باشقا ھەرقانداق مىللەتتىن، ئىرقتىن ياكى دىندىن بولغان ئادەملەر نامايىشقا ئىشتىراك قىلسا بولىدۇ. ئەلۋەتتە قارشى ئالىمىز. ئەمما ئۆزىنىڭ ئىدېئولوگىيەسىنىڭ ياكى دۆلىتىنىڭ بايرىقىنى كۆتۈرۈشنى چەكلىسەك، بۇ دەۋايىمىز ئۈچۈن تېخىمۇ ئۈنۈملۈك ۋە پايدىلىق بولىدۇ دەپ قارايمەن. 2019-يىل 3-ئىيۇن.